کیا ذاکر مظلومیت تہاݙے سامݨے بیان کرے۔ بھلا ہووے۔ اولاد چھوٹی ہووے، اولاد دا سن چھوٹا ہووے، پیواں نالوں ماواں ڈھیر فکر ہوندی ہے۔ آخر تے اولاد دی پارت ݙتس۔ میری اولاد دا سن چھوٹا ہے، میرے دھیاں پتراں دی پارت ہووی، میرے حسین دی وکھری پارت۔ میرا غریب مزاج پتر ہے، کہیں کہیں ویلے رات نوں اٹھی کے پاݨی منگدا ہے۔ ٹر ڳئی بتول۔ ݙیرے آلے او دوئیں بھرا نانے دی قبر تے آئن، 7 سال دا حسن، 5 سال دا حسین۔ اے آپ زخمی ہتھاں نال وال سنوارس، نویاں پوشاکاں پوائیاں۔ غرض اے ہئی میں دنیا چھوڑاں، مینوں اولاد نہ ݙیکھے۔ دائی نوں منت کر کے آکھیا، زہرا منت پئی کردی ہئی، جیلے آسن میں کوئی نہ ہوساں، پہلے کھاݨا ݙیویں۔ سارے ڄاݨدے ہو، جیلے بھرا نانے دی قبر تے آئن، حسن سراندی، حسین پواندی۔ دعا منگݨ آلے ڈھیر ہوون، مشترکہ دعا ہووے، ہک دعا منگدا ہے، ٻئے آمین آہدے۔ حسن فرمیندن، ویر میں وݙا، میں دعا منگناں، توں چھوٹا ہے، توں آمین آکھ۔ ݙیرے آلے نکے نکے ہتھ چائے۔ دعا منگݨ آلا ہمیشہ اپݨے مزاج نال دعا منگدا ہے۔ نانا، اماں بیمار ہے۔ نانا اتنی بیمار ہے، اماں قیام نہیں کر سڳدی، اماں کھاݨے نہیں پکا سڳدی۔ جواناں دی ہائے نکلی ہے، کنہاں دے ہتھ ماتم واسطے اٹھن، سیداں توں معافی منگساں، حسین آمین دی بجائے روندا رہے۔ آفتاب بھائی، غریب اتنا رنا ہے، روندا روندا متھا نانے دی قبر دی پواندی تے آ لڳا ہے۔ آہدے نانا قبر توں ٻاہر آ، حسن ہی امیر، توں بھی امیر ہے۔ اپݨے مزاج نال حسن دعا منگی ہے، تیری قسم ہے، ساݙی ماں بیمار نہیں، ساݙی ماں زخمی ہے۔ او لالا، کوئی انج کہیں دے پتراں نوں نہیں مریندا، جیویں مسلماناں تیری دھی نوں مارا۔ یا زہرا، امیر بندہ یار جیندا ہتھ ماتم واسطے نہیں اٹھیا۔ آہدے نانا، ساݙی ماں دیاں پسلیاں بھڄ ڳئیاں ہن۔ 14 تھٻا کھلن، کمر تک نبی ٻاہر آیا ہے۔ پتراں دے سراں تے ہتھ رکھ کے فرمائے نے، ول ونڄو، تساں یتیم ہو ڳئے ہو۔ جس لفظاں دی میں سیداں توں معافی منگی ہے، جیڑھے حاجی ٻیٹھن گواہی ݙیسن، زیادہ فاصلہ کوئی نہیں۔ نانے اطلاع ݙتی، دوئیں بھرا گھر دو دوڑن۔ بھائی جان، حسن ہی دوڑن، حسین ہی دوڑن، حسن وݙے آئن، تیز دوڑن۔ حسین دوڑݨ لڳا، چند قدم چائن، غریب دیاں تلیاں مٹی تے آ لڳیاں۔ ٻاہیں ودھا کے ٻیٹھا آہدے، حسن، توں امیر ہے، میں غریب ہاں۔ بھلا ہووے، ماں حسین دی راضی ہووے۔ بابا مرحوم پڑھدا، حسن پہلے آئے، دروازہ بند ہئی۔ دائی نوں حکم ݙے ڳئی ہئی، جیلے آویں پہلے کھاݨا ݙیویں۔ دک الباب کر کے حسن امیر آہدے، دائی اماں، دروازہ کھول۔ دائی آہدی، او میرا امیر ٻچڑا، او میرا سوہݨا ٻچڑا، میری کے جرات جو میں دروازہ بند کراں؟ میں بند نہیں کیتا، تیری ماں بند کرائے، تیری ماں دا حکم ہے، پہلے کھاݨا کھا، میں وت در کھلیساں۔ ہک دفعہ دائی آکھائے، حسن امیر ہٹ ڳئے۔ حسین آہدے، دائی سنڄاݨ، او امیر ہے، میں غریب ہاں۔ دائی توں جو آکھے، تیری ماں در بند کرایا ہے۔ انصاف نال ٻول، جیں ٻال نوں پتہ ہووے ہݨے اوندی ماں مر ڳئی ہے، اونوں کھاݨا چنڳا نہیں لڳدا۔ اڄ میری ماں دی وفات ہے، نہیں ملݨا، میں ہٹیا ویلا۔ آسی جو سیاری آلی رات، اماں ہی سݙیندی رہسی، میں ہی ستا رہساں۔ اندروں حجرے دے ویݨ آئے، دائی آوݨ ݙے۔ او میں چکیاں پیہ پیہ پلیندی رہی آں، ایدا ہک وار ماں پیو دے نصیب ہو۔ 5، 4 سال دے ٻچے ہن جیڑھے سر دا ماتم کر رہے ہن۔ حسنین دی یتیمی دا ماتم۔ حسن ملے، حسین نہیں ملیا۔ کوئی گھر نہیں جیں گھر موت نہ آئی ہووے۔ تہاݙے ساݙے گھر جنازہ ہووے، وارث میت نوں غسل ݙیندن، وت کفن، جنازہ تیار ہوندا ہے، چارپائی یا پلنگ تے جنازہ رکھیا ویندا ہے۔ وارث سرہاندی کھلوندا ہے، شاہ جی اس انداز نال ہتھ سر تے رکھ لیندا ہے۔ جیڑھے قریبی رشتہ دار ہوون، مستور دے جنازے تے اطلاع ݙتی ویندی ہے۔ جنازے والے گھر رشتہ دار آندن، وارث چہرے ویہدا ہے، کیڑھا سڄݨ ہے جیڑھا ساݙے جنازے تے رو رہیا ہے، کیڑھا ہے جیڑھا ساݙے جنازے تے چپ بیٹھا ہے۔ ڈیرے آلیو، زہرا دا جنازہ ہے، وارث علی ہے۔ اس انداز نال علی سڄݨ کھڑا ویہدا ہے، دوست سڄݨ نظر نہیں آیا۔ جیندا لوہے دا جگر ہے کنڈ کر ٻاہوے، ہک کربلا دا غریب، ݙوجھا شام دی قید۔ ماتم کرو یار، تیݙے مسلک اچ ماتم جائز ہے۔ ہک ویݨ بھائی ہتھ نہ ٻنھو، اللہ دے ناں تے کوئی عزادار ہتھ نہ ٻنھے، جو اللہ ہتھ ماتم واسطے بݨائے۔ عزادارو، ماتمی روندا ہویا حسن ٹریا ہے، اتھے آئے جتھے عالیہ لکیرے بیٹھی مریندی آئی۔ کنڈ پچھے بھا کے آہدے، زینب بھیݨ، بابا پیا سݙیندا ای۔ بابا آہدے، اولاد ماں دا میت سہیندی ہے، توں وکھری بیٹھی روندی ہے۔ او میریاں ماواں بھیݨاں سیدزادیاں، علی دی شرماں آلی دھی حسن دے ڳل اچ ٻاہیں چا پائیاں۔ آہدی ہے، ویر، توں تاں ڄاݨنا ہے، جݙاں اماں جیندی آئی، میں ماں دے اوہلے پیو نال ٻلیندی ہم۔ حسرت تاں میری وی ہے جو میں ماں دا میت سہاواں، پر مجبوری ہے، اماں دے میت دے سرہاندی بابا کھڑا ہے۔ آہدی ہے، بابے نوں آکھ کنڈ ولا، میں وال کھلینی آں۔ جینوں رووݨ نہیں آیا، شام دا منہ چا کرو۔ آکھو علی دی دھی ماں دا میت آ ویکھݨ آلا بابا ہا، وال ناہی کھلیندی آ۔ کیویں گزری آیا جݙاں کوفے دا بازار، 1.25 لکھ بدمعاش آہدے ہن پتھر مارو۔ میں نوکر ہاں، حوصلے نال۔ ماں پیو دے نصیب ہووو، بھیݨاں خوشی کرین۔ کوئی عزادار ہتھ نہ جوڑے، ہر عزادار ٻہہ کے سر دا ماتم کرائے۔ ڈیرے آلیو، جے تیرے مزاج رل ڳئے، میں زہرا دے ݙکھ تیریاں دیواراں تے لکھ چھوڑاں۔ ہݨ حسین دے کول آیا ہے، آہدے ویر ناراض ہے، وکھرا کیوں بیٹھا رونا ہے؟ آہدے اماں دا ڄایا، میں ناراض نہیں ہاں، میں وکھرا بیٹھا رونا۔ آ تینوں قرآن دا واقعہ سݨاواں، یاد کر، عیسیٰ نبی گھر توں ٻاہر آئی، عیسیٰ نوں اطلاع ملی جو تیری ماں مریم مر ڳئی ہے۔ عیسیٰ گھر اچ آیا، مریم کفن پایا ہویا، عیسیٰ دروازے اچ رک ڳیا۔ عیسیٰ آکھیا، اماں مریم، مینوں اٹھی کے مل۔ کفن اچوں مریم اٹھی آئی، آہدے میں فخر عیسیٰ، میری ماں فخر مریم ہے۔ آفتاب لفظ دلائل، زہرا دا جنازہ ہل ڳیا ہے، کفن دے بند ترٹ ڳئے، پاسے توں ہتھ چیندی آئی ہے، آہدی ہے، آ میرا لال، ہک واری کے تینوں 100 وار۔ بھلا ہووے۔ مر کے نہیں ونڄݨا۔ میں نوکر ہاں۔ بھائی جان، اللہ کرے میں جملے مکمل کر لواں۔ ماں ٻلایا ہے، ذاکرین توں سݨدے ہو، حسین ایویں آئے جیویں جھیک دو پاݨی آندا ہے۔ حسین ہاں نال لایا ہے۔ عزادارو، ماتمیو، کوئی ایݙا پیار اس ماں نال، ہک لحظہ گزرا ہے، حسین ٻاہواں نہیں کڈھیاں۔ ہاتف غیبی چوں آواز آئی ہے، یا علی، حسین نوں ماں نالوں جدا کر، میرے ملائکہ تسبیحاں چھوڑ ڳئے۔ حوراں دے طواف رک ڳئے۔ ہر بندہ سر دا ماتم کرے۔ ہک بازو بی بی زینب پکڑایا، ݙوجھا کلثوم نے پکڑایا۔ جینوں رووݨ نہیں آیا، کربلا دو منہ چا کرو، آکھو حسین چنڳی قسمت آیا، ماں دا جنازہ ہا، جدا کرݨ آلیاں بھیݨاں ہائن۔ او تیری سکینہ دا ارمان، جیڑھی شمر دے سامݨے ہتھ ہر بندہ سر دا ماتم کرے۔ ہو ڳئی آئی میرے حصے دی نوکری۔ شاہ جی جے واپس بلایا لے، ماں آہدی حسین ہے ادھار، کرو سوال، ماں ادھار لوݨ کݙاں آئی ہے؟ عزادار ماتمیو، شام غریباں دی رات، جݙاں بجدل حرامی کمربند لٹݨ آیا ہے، بھئی لیاقت اس ضرباں ماریاں، بابا مرحوم پڑھدا، چار الماریاں نور دیاں لتھیاں، محمد آیا ہے نبیاں نال، حسن آیا ہے سخیاں نال، علی آیا ہے ولیاں نال، آہدے چار مستوراں آئیاں، حوا، مریم، آسیہ، آہدے چوتھے نمبر تے زہرا آئی ہے، آہدی ہے حسین میرا قرضہ ݙے، تہاݙا لوہے دا جگر نہیں ہے۔ حسین ماں دو رڑھ پیا ہے، آہدے تیں کفن وچوں آ سݙیا اماں، بے کفن سݙے نہیں، آ ونڄ جئیں ڳل کوں چمدا۔